وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم استاد عشق بد میں وجان ساغ غدا سرع پورتکا عجب تماشا دا چی پنور دمخ دی کل عالما روخان دی نو ستاد مخ پا محبت زما سزادا بالقصرا می غماز ناوینی قسم دینو جستا من زما جملہ مدعادا زڑا ام خوخیما چتان قربا ہنشما دا ازل نمیرا وڑی دا زودادا ہر ساعت میں روح ہزار ہزار کرتنو زارے دلتا غم دغم مشادا پاک زیبا دا محمد امین محبوب دنو ستانا مپاکا محمد مصطفیٰ دا یا پاک زیبا دا محمد امین محبوب دنو ستانا مپاکا محمد مصطفیٰ دا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا اے دم دینی پقدر دار میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا اے دم دینی پقدر دار میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا ویدت للے نشود تبنیم پا جمع کے ویدت نشود تبنیم پا جمع کے خود بیرا او خیزا خوناسیاں پا دے غما کے خود بیرا او خیزا خوناسیاں پا دے غما کے او ویزا مال خوان خوام خبگرار میں سلام آیا یا زمال خوان خوام خبگرار میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا دم دینی پقدر دان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا زیبا عاشقان ٹول دا جانان خواتا روان بوی عاشقان ٹول دا جانان خواتا روان بوی لاس پنام والر بوی پسنگ کی دا جانان بوی لاس پنام والر بوی پسنگ کی دا جانان بوی پروت پشنا روزہ کی پسلطان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا دم دینی پقدر دار میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا وصفی نسبت میں پجانان میں سلام آیا آیا چی سنگ دی کو سیدہ مدینے کھولے آیا چی سنگ دی کو سیدہ مدینے کھولے سنگ دی خوان دونا خواہ شاتا دا جنگلے کھولے سنگ دی خوان دونا خواہ شاتا دا جنگلے
بنگلی خلی یا حلتا دو شاق پا ارمان میں سلام آیا وسپی نسبگ میں پا جانان میں سلام آیا وسپی نسبگ میں پا جانان میں سلام آیا یا ایدم مدینی پا قدر دان میں سلام آیا وسپی نسبگ میں پا جانان میں سلام آیا وسپی نسبگ میں پا جانان میں سلام آیا یا داسی فرمایلی میں پخپل خلا آقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخپل خلا آقا دی لا نبی بعدی لا نبی بعدی نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قادیانیوں پہ لعنت بے شمار قادیانیوں پہ لعنت لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داچی حضور اویلا زمانگ پیمان دے داچی حضور اویلا زمانگ پیمان دے لد نبوت دا و کلام دا رب منان دے لد نبوت دا و کلام دا رب منان دے سچی میں محبوب وائی دا طول وحیو یوحادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخپل خلا آقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی یہاں پتی خبر کرے رب العالمین دے ہم پتی خبر کرے رب العالمین دے کوئی شورا بستا محبوبا خاتم النبیین دے یا کوئی شورا بستا محبوبا خاتم النبیین دے نشتا شکلار کتاب و یلی خاص پادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخپل خلا آقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی دخلین ملغلری ورول مثل بروي دخلين ملغلري ورمل مثل بروي لما نفس كچرتا نبي ودا بعمر لما نفس كچرتا نبي ودا بعمر یا نشتا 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 نراتن کی پا دنیا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخپل خلاقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی یا حضرت عیسیٰ چنما اخستے دا احمد دے حضرت عیسیٰ چنما اخستے دا احمد دے یا آخر الزمان نبی حق پاک محمد دے یا آخر الزمان نبی حق پاک محمد
محمد دے کڑی سوالنا ابراہیم خلیل اللہ دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخپل خلق آقا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی پا عربی خالد بزیر پرشتو کڑوی چی عجمی خالد پننگ دا محمد ولار دے نو صدیق عمر عثمان علی شیر خدا تا سلاما زار شمہر یو خو سنگ پسنگ دا محمد ولار گورا تو رنگی دا جنت دا ہور خالق لو اللہ حضرت بلال مینا کی رنگ دا محمد ولار دے نو تاریخ یہ اگورا اغیار دیو بندی بچے دے دا قادیان مختا پا جنگ دا محمد ولار دے تاریخ یہ اگورا اغیار دیو بندی بچے دے دا قادیان مختا پا جنگ دا محمد ولار دے یا تاریخ یہ اگورا اغیار دیو بندی بچے دے دا قادیان مختا پا جنگ دا محمد ولار دے ساد نبی پا نام سغواری شہادت ملنگ جانا داستا پا در کیو ملنگ دا محمد ولار ساد نبی پا نام سغواری شہادت ملنگ جانا داستا پا در کیو ملنگ دا محمد ولار دے یا دامی دے ایمان یقینا ددوین پس نبی نشتا دے دامی دے ایمان یقین ددوین پس نبی نشتا اے کامل بادشاہ کوپر کی شک دا قادیانی نشتا دے اے کامل بادشاہ کوپر کی شک دا قادیانی نشتا سوک چے دا مرزا غلام محمد منی تبادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داس فرمایلی میں پخپل خلق آقا دی لا نبی بعدی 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 لا نبی بعدی